بار لعلاونة وسنات تجري مملاس وتمزابلت وجنات قدمنا زوهابو قدن كفتم زلو بهراو عماميو بريزيدنت جزاو من محدار تجري ليتنانت جنرال تادس وردم سرت امنا خرنع مذكر سماعتها تجري احفرم تمالي سنبت عسرت شوعات ترخل تشعن عسر شمون تنجز كتمان تجو كم استقمت بورد تتكالف ليتهم محزنة هزبتات تجرين سودان إيرتران دحنة هزب كلهم هزبتات بزبل تيما ركب هزبن هزبي تساليتهم إثيوبيا ويان كابت خواب وقلطفن تزيوت يوم كقتل مخانم متن كقطها همسوها ومتحبيرهم نبي إثيوبيا جيش تحسب بعلم مزة أمريكا من يوم لعلوي مرحي إيران آيات الله أمين بزعبك مسز خل متكعت أمريكا سطثاو متن كقطها دحر مركبهم ناب حدا أب تيران زركب استراغة تحت مريت زركب دفاعاتهم كم زلو إيران انترناشنال حبيرهم سلام أبا كل خرنعت على ما تركبوا تخطاتمنا زيناتات زعلت برست زينا فاللمنا حزر ما ناب زرزرم كنسقركم مخبر لألاونة وسنات تجرين وحسم مملاس مزابلتي وجناتن قدمنا زوهابو قدن كفتم زلو بهراو عمام مهانو بريزيدنت جزاو من محدار تجري ليتنانت جنرال تادس ورده قليصهم بريزيدنت جزاو من محدار تجري ليتنانت جنرال تادس ورده نزز بلو تماليا بنت جوب استسالت من برسرة امنا كرنع مذكر سماتات تجري يحفرهم يوم بريزيدنت جزاو من محدار تجري ابت مقمات امنا كرنع مذكر سماتات تجري يحفرهم ابزعلفو ملختي تاريخ تجري نايك الساعوتن تاريخ نيو زدما نهنصة ولدا كنوعلو يقبايلهم سواتن تنذكر سدرا سواتنا يبصحم كابزلو دخنت كل مداي حسيان وصينا خن دغفهم كن لمعني يقبا زدما قندي وراي منغستي لهم مخبار لعلو وسنا تجري وحزم مملاس مزابلت وغنات قدامنا زوهابهم قدن كفصم زلو بهراو عمام مخانون باصنوت غليصم زي مدب نمفصم دما ملاء دق تجري او غن غزيو من محدار تجري عسلم كعوتو يغبا كبلو تلابيوم زبي احفرم انصار بعدوين وررتي خنا اب حلو فعتقاو قال ساعه سرت شوعه عام تغاديلو زغادلو ورقاو تاريخ السرح حزب مخانون حبيرهم يم ابتي زحلف انت تاوخيناتون حدا كفله سراو تفطرو زعتقه اب قرص ساعات وفر علولا صلان مدمساس وسناي ترؤس تصاوت حزب مخانو مسكيرهم يم اب تخاتلت وقات تخاتلت مسواتنا زخفل بزحات سوات سدرا سوات اربኛታት ዘለው ከባቢ ምዃኑ በመምለኻት እዚ እምነ ኩርናዕ መዘከር ሰማዕታት ትግራይ ሕፈሮም ከቀመጥ መብቅዑ ፍሉይ ትርጉም ከም ዘለዎ ኣንፊቶም ሰረት እምነ ኩርናዕ መዘከር ሰማዕታት ትግራይ ሕፈሮም ትማሊ ሰንበት 17 ጥሪ 2018 ገዝ ኣብ ከተማ እንትጮ ከም ዝተቐመጠ ቦርድ ትትካለ ፍሉይቶ ኣሎ أمرار بورد مذكر سماعات تجري حفرم أب كتمان تيجو تمالين مرة تحفاش أبزتها ومجلسي تاريخ كاسي مسوات النتنعوة ولدتها حزب تجري مسند عبي مذكر سماعات تجري مهناز أم مش بشاب دحر مصنح نبتكبر أو سرحت بمئتون تمالي أب كتمان تيجو من كورنع مذكر سماعات تجري حفرم كم استقمت تجليتهم أكاب بورد مذكر سماعات تجري حفرم أمر ملورك هيدان مرام كم زجلسوا تمذكر بيت مرتي خل ساينس تكنولوجيا مزناقعي موزيوم حاولتن كالت مسرة المعتات أكاتيتو كم زهنس أجنزيبهم من محدار كتمان تجو نتمذكر سماعات مسرحي 50 كلتن هكتار مريت كم زركبن هنصتو أوش تحمش تعمتات كزازم كم استتلمان تقيسهم اتي زهنت مذكر سماعات تجري احفرم جغننت تاريخن قدلن مسواتنتن عوتن كلهم معرفات قالس تجري زسند ولدو تاريخو فوليتو عقيون المعون زهنص ناي ملاء تغارو تكال مخانو ابريهم يم محزنة هزبتات تجري سودان ايرتران ندحنت كلهم هزبتات بزبلتي ماركب هزبن هزبي يسالتلو اب مانغو هزبتات تجري ايرتران سودانويان ستوم ركب مغلبات علمو توكلت هزبتات اب حمدايت هاجر السودان بزتفلاليو مدلاوات تخايدوم محزنة هزبتات تجري سودان ايرتران ندحنت كلهم هزبتات بزبل مري حسابيو اتي سلستي او ركب هزبن هزبي زسالت زلو ابتي مدرخ نمستاف بركز بلو تغارو سوداناويانن ايرتراويانن قدميت ماليات حيزوم نابت بوتا كم زاتو استغلصو كوينو تمالي 17 ጥር 2018 ግዝ ኣብቲ ቦታ ተረኺቦም ብድሙቕ ኣከባብራ ንቐጻላይ ጥንኩር ምሕዝነት ብዝብል ዘኪሮምዎ እዮም
لعلوت أمرار السودان محبر تجارو السودان كالوت عدمات أجايشن أبتبوتا كم استرخبوت هجليت اللهم ኢትዮጵያውያን ካብቲ ከባቢ ብቕልጡፍ እንተዘይወፅኦም ከቐተሉ ምዃኖም መጠንቀቕታ ከም ዝተውሃቦም ተገሊጹ። እዚ ኣብ ሰሜናዊ ምብራቕ ኬንያ ማንዴራ ኣብ ዝተባህለ ክልል እዩ ኣጋጢሙ ዘሎ። ኢትዮጵያውያን ካብቲ ከባቢ ብቕልጡፍ ክወፁ እንተዘይክኢሎም ከቐተሉ ምዃኖም መጠንቀቕታ ተዋሂቦም እዩ። ህይወትና ኣብ ሓደጋ እዩ ዘሎ ክብሉ ድማ ስሞም ከይጥቀስ ዝደልዩ ኢትዮጵያውያን መሰኻኽር ዓይኒ ካብቲ ቦታ ይሕብሩ። ኣብ ኬንያ ዝርከብ ቆንስላ ኢትዮጵያ ነቲ ኩነታት ይከታተሎ ከም ዘሎ እውን እንተሓበረ ሓደ ካብቶም ኢትዮጵያ መሰኻኽር ኣቦ ክልተ ቆልዑ ኮይኑ ኣብ መንዴራ ን8 ዓመታት ከም ዝነበረ ዝዛረብ ሞተር ዓዲግና ሆቴል ከፊትና እናሰራሕና ነርና መበገሲ ኣይፈለጥናን ግን ኢትዮጵያውያን ይውፁ ኢሎም ተላዒሎም ክብል ይገልጽ። ኣብ ክልል ማንዴራ ብዙሓት ኢትዮጵያውያን ኣብ ዝተፈላለየ ስራሕ ተዋፊሮም ከም ዘለዉ ይሕበር። ኣብቲ ከባቢ ዘለዉ በዝሒ ኢትዮጵያውያን ክሳብ 10,000 ከም ዝበፅሕ ይገልጽ። ናብ ኢትዮጵያ ክገይስ ዝተሓሰበ በዓል መዚ ኣሜሪካ ማን እዩ? ምክትል ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ክሪስቶፈር ላንዳውን ኣዛዚ ኣፍሪኮም ጀነራል ዳግቪን ኣንደርሰንን ምስ አብይ ኣሕመድ ኣብ ጉዳይ ሰላም ፀጥታ ንምዝታይ ናብ ኢትዮጵያ ክገይሽ ምዃኑ ይግለጽ። ከምኡውን ክሪስቶፈር ላንዳውን ኣብ ግብፂ ኬንያን ጅቡትን መገሻ ከም ዝገብር ሚኒስተር ጉዳያት ወፃኢ እቲ ሃገር ኣፍሊጡ ኣሎ። እቲ ን8 መዓልታት ከም ዝፀንሕ ዝተገልጸ ዑደት ካብ ቅድሚ ትማሊ ቀዳም 16 ጥሪ ዝጅምር ምዃኑ እቲ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ብዓርቢ 15 ጥሪ ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ። እቲ ዑደት ዝመፅእ ሰሙን ሰንበት 24 ግእዝ ጥሪ ከም ዝዛዘም ድማ እቲ ብምክትል ወሃቢ ቃል ሚኒስተር ጉዳያት ወፃኢ ቶሚ ፒጎት ወፀ መግለፂ ይሕበር። ክሪስቶፈር ላንዳው ኣብ ኤክስ ገጹ ኣብ ዘስፈሮ ጽሑፍ እቲ ናብ ግብፂ ኢትዮጵያ ኬንያ ጅቡቲ ዝገብሮ መገሻ ንመጀመርያ ግዜኡ ምዃኑ ኣንፊትሎም። እቲ ምክትል ዋና ጸሓፊ ጉዳያት ወፃኢ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ዘቐመጦም ቀዳምነታት ከፍልጥ ናብተን 4 ሃገራት ዞባ ክገይሽ ምዃኑ ቤት ጽሕፈቱ ኣፍሊጡ። ካብቶም ተዘርዚሮም ዘለዉ ቀዳምነታት ሚዛን ንግዲ ምዕርራይ ምቹው ናይ ንግዲ ሃዋህው መፍጣርን ሰላምን ድሕነትን ምድንፋዕን ዝብሉ እዮም። ብመሰረት እቲ ቤት ጽሕፈት ምክትል ዋና ጸሓፊ ክሪስቶፈር ፈለማ ናብ ግብፂ ክገይሽ ተባሂሉ ዘሎ። ኣብ መወዳእታ ዜናና ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላህ ኣሊ ካሚኔይ ብዛዕባ ክመጽእ ዝኽእል መጥቃዕቲ ኣሜሪካ ፀጥታዊ መጠንቀቕታ ድሕሪ ምርካቦም ናብ ሓደ ኣብ ቴህራን ዝርከብ ዝተራቐቐ ትሕቲ መሬት ዝርከብ ድፋዕ ኣትዮም ከም ዘለዉ ኢራን ኢንተርናሽናል ጸብጺበሎም። ብመስራሕናት ዜና ተቃወምቲ ኢራን ላዕለዎት ሰበስልጣን ወታደራዊ ፀጥታዊ ስጋት መጥቃዕቲ ኣሜሪካ እናዓበየ ይኸድ ከም ዘሎ ጠንቂቑ። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብዓርቢ ብዘቕረብዎ ርእይቶታት ስኽፍታ ሰበስልጣን ኢራን ተጋዲዱ ናብ ኢራን ገፀን ዝኸዳ ሓያሎ መራኸቢ ኣሜሪካ ኣለዋ ግን እቲ ክንጥቀመለን ከም ዘይግባእ ተስፋ እገብር ክብሉ ተዛሪቦም እዮም። ሰብ መዚ ኢራን ንዝኾነ ይኹን መጥቃዕቲ ተሪር መልሲ ከምዝቦ ኣፈራሪሖም ኣለዉ። ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ኢራን ዝኾነ ይኹን መጥቃዕቲ ከም ኣዋጅ ኩናት ኣብ ልዕሊና ክፍጸም እዩ ክብሉ የጠንቀቑ። ኢራን ከም ዘላቶ ክትቅፅል ኣብ ዘይትኽእለሉ ደረጃ በፂሓላ ይብሉ ተንተንቲ። ድሕሪ ካሚኒ እጫ ኢራን ካብ ሃይማኖታዊ መሪሕነት ናብ ወታደራዊ ወይ ከዓ ሓለዋ ሰውራ ኢራን ክሰጋገር ምዃኑ ለውጢ ዘይተርፍ ምዃኑን ክኢላታት ይግመቱ። እምበር ከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት ዝከምቢትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኸ ትግራይ